الله حاجي مرڪر. روشن مٽاڻي مل پهرين ۽ محمد علي گلاڻي ڪاريگر جلال محمد علي منزي واري بشير ڀٽي اهو بشير ڀٽي جنهن روشن مٽاڻي کي پهرين مل ماري. صديق سنگھ حاجي محمد صديق سنگھ حاجي محمد صديق سنگھ شامل ڪري هي ڪمپر جوڙي ۽ مالڪن جي جوڙي مالڪن جي جوڙي مالڪن جي جوڙي. شاڪر هي مالڪن جوڙ ڪيو ۽ هن حاجي صديق ڀلي ملڪ. حاجي محمد صديق صديق کي انعام ڏيو، اربيلي شيخ کي انعام ڏيو، چري پنجابي کي انعام ڏيو، حسين ڀٽي کي انعام ڏيو، محمد علي مگسي کي انعام ڏيو ۽ حاجي محمد صديق سنڌي کي انعام ڏيو، ارباب علي ڀٽي کي انعام ڏيو. ادا انعام هي سڄ ٻانهين گهميا سو به نٿو اچو. ابا ماکي نٿا ڏين ته توکي ڇا ڏيان. هل ڀيا هي پنجابي ۽ ملاح 1000 پر جوڙي. ملاح ۽ سولنگي ملاح ۽ سولنگي 1000 پر جوڙي شير سنڌ شير پنجاب هاڻي اسان جو دوست پنهنجو آهي ڊاڪٽر ملاح ماريو ملاح ماريو ٻئي مليون پنجاب جي پاران کي نه هن کي 200 ڏيندو هن کي نه. هن جو واقعو توکي چڪي به ڏي. جيڪي توکي ڏي. بل هن لاء نمبر اهڙو بل وٺ 200 200 بل وٺ. اسان جي مل ٻنهي جي ڪرائي ري. مال ڪمائي. هوڏي هيڏي هوڏي سائين جن کي اپيل ڪيو ته هن جوڙي تي 200 لازم. مڇائي شيخ. ڪاريگر جلال محمد علي منگي ۽ هيڏانهن مڇر مڇر. مڇر امير عامر علي ها ۽ 500 رپيا جوڙي. پنج مارچ هيء به هاڻي هن کي معاملا ڪرڻ ايشور ۽ ڊائي 600 رپيا اڃا به هي بل تي 600 رپيا بل آ 600 رپيا بل آ انڊيائي پاڏي ۽ حسين ڀٽي تي 200 رپيا محمد گهما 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 هل ست مڻ 7 ڪلو پهرين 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 هي انڊيائي پاڏو آ جنهن جو وزن نه. انڊيائي پاڏو انڊيائي پاڏو انڊيائي پاڏو انڊيائي پاڏو خدائي پاڏو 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 گهما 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 ۽ هن چيو، سولنگي منهنجو مائٽ آ، جي کٽي آيو ته 500 رپيا ڏيندومانس، لڳي تاڙي، لڳي تاڙي. توکي 200.